کل تعریف لائق دے دا بلچا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی کل تعریف لائق دے دا بلچا خبر نمانی اللہ در سرادا خبر لگیا یما کوشش کی چی اللہ انسان راضی کرم لگیا یما کوشش کی چی اللہ انسان راضی کرم شیطان پلا راضی دخپل مولا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی کل تعریف لائق دے دا بلچا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی عمل دلار مل دے پل منزل لرا مشل بلکڑا عمل دلاری مل دے پل منزل لرا مشل بلکڑا قرآن حدیث خوخ دی بل پشوا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی کل تعریف لائق دے دا بلچا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی پشر کو تا کبر سرا بلاڑ نشی جنت لا پشر کو تا کبر سرا بلاڑ نشی جنت لا تبا دے ہاں کس چی در اختیار خبر نمانی اللہ در سرادا خبر نمانی کل تعریف لائق دے دا بلچا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی پاکی لرانے کا دانے کا او تڑا گونا بچا پاکی لرانے کا دانے کا او تڑا گونا بید دغیلار شید زنا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی کل تعریف لائق دے دا بلچا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی قربان یہ دانا میں شما برحق دے پر ایمان روڑے قربان یہ دانا میں شما برحق دے پر ایمان روڑے یہود نصارا موسیٰ عیسیٰ خبر نمانی اللہ در سرادا خبر نمانی کل تعریف لائق دے دا بلچا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی کل تعریف لائق دے دا بلچا خبر نمانی اللہ در سرادا خبر نمانی چیو زلی ایراشی بیا بسنگ گکڑی راجما
چې یو ځلی ایرشي بیا بسنګ کړي راجما اے د ځان منکر دا رسوا خبرانه منی نمنی الله در سره دا خبرانه منی کل تعریف لائق دے د بلچا خبرانه منی نمنی الله در سره دا خبرانه منی پلاس کے یہ تسبیح پزڑا کے تما لا اغیار ساتھی شیر کی ادوی پلاس کے یہ تسبیح پزڑا کے تما لا اغیار ساتھی ادنا دے کالا دے دخطا خبرانه منی نمنی اللہ در سارا دا خبرانه منی کل تعریف لائق دے د بلچا خبرانه منی نمنی اللہ در سارا دا خبرانه منی عاشق هغه عاشق چې عاشق جوړ د پیغمبر شي عاشق هغه عاشق چې عاشق جوړ د پیغمبر شي اے مجاز عاشق د دنیا خبرانه منی نمنی الله در سارا دا خبرانه منی کل تعریف لائق دے د بلچا خبرانه منی نمنی الله در سارا دا خبرانه منی که هر سو ساده کی او خیرت